عنس بزي تسقخا انتايدو علنيو عنس بزي منفسكا انتايدو علنيو عنس بزي تسقخا انتايدو علنيو نسخايخا كلو صبقي يسوع سيخا سناي زبلوناتي يسوع سيخا تبقى هيوتي قدس أبونا نمسكنك علينا سلا محرت كان لوهات كان سلا فقرخان سلا قالك سلا منفسك سلا هلاونتك سم كان زال علم يبارا حجون بقالك غيرك تزاربنا እግዚአብሔር አቦ ብናይ ቃልካ መንፈስ ክትመልአና እግዚአብሔር አቦ 33 ክንፈርክ ትረዳና ንጽሊ አለና እግዚአብሔር አምላኽ ስለ ዘይተሕፍረና ኩሉ ግዜ ምሳና ስለ ዘለኻ ምሕረትካ ስለ ዝበዝሐልና ፍቅርካን ለውሃትካን ስለ ዝበዝሐልና ነመስግነካ አለና እግዚአብሔር ሆይ ኣብ ህይወትና ኣብ ናብራና ሓዳርና ኣብ ደቅና አገልግሎትና ኣብ ኩሉ ነገርና ንስኻ በይንኻ ክብር ንስኻ በይንኻ ተረአ እግዚአብሔር ሆይ ካብ ኩሉ ዝበልጥ ሰላምካ أؤمرنا أكل انتنا سلزلو نمسكنك علينا إخبار هوي سمكان نزل عالم يبارك سمعتك قال ترايزي كونه جبرتك قال كنكون رد عنا سلز رد أخانا إخبار هوي نمسكنك علينا بسم تفكر ودخان مدحنا يسوع كرسي سم هاللويا سم أملاح يبارك نيلو ما أنت رأسنا نريو بحيل منفس قدس من مللاس سم أملاح يبارك بزي منفس قدس ويكا بزي يسوع كرسوس حنت نجنت هنجبرين خلنا كنا سالتن كنا قنعن عين خلنا ناتو مرعي يسوع كرسوس ندق مزامرتو كزارهم كله قدم معراغو اب جبر حوالا انترينا يو معرف حادث قصي شو منت ترينا كم زبلك على منفس قدس نبخاتكم مزورد جنايدو حيلة تقبلوا اب يرساليمن اب كل يهودان اب سماريان كسعود مدري مسكر كتخونني يخوم كساوس المدري مسكر تخونيهم بالهم سمع أملاح يبارا أبزي يسوع كرسوس عندك مزام تايلوم بزي منفس قدس والحنت تجبروا نجار يلن أب هيوت كون خال أب نورا كون خال أب أقولت كون خال بزي منفس قدس والحنت كتسلط ويدخلنيهم نجار جن كسب منفس قدس كسب حيل منفس قدس نباخم زوار تايورو أبي يرساليم أواسنحو كأبي يرساليم كأخيت وصو حيل منفس قدس قبل عليكم سوارة دجنا كسوسن عالم تحت جبريهم وانجل منجست أملاح كسبكوهم كلهم كلام نري سم أملاح نزل عالم يبارا إذا منفس قدس أنت تجبريو حيل ذهبيو برتع ذهبيو ذاك أكنيو أبكر مية خازف فرحة كان جر أي كلوني إذا منفس قدس كل جزء من لا خلها بيتروس حنت جرس سبيت أنت جراتو أفراري حتى قد منفس قدس تايم جبارو مملو نيسوس كرسي تايجبرني لا تو أنت يلوا أي فلت أنيلوا نيسوس كرسي كحدا خلنا نر مالتي ده حرجنا منفس قدس ده حرز يسوع كرسي مستزاربهم أبقى بحوارات أم عرف قلت منفس قدس مستمل أجنا أبقى إني سلسة الشح زخانو إمن زحازو أتتمالين سخاتكم سألكم ما يسوع كرسي نزت رئوز اللهم حنك سبعة إنتاجرات يجارو فويسنا إلو بتبعت أتنسخاتكم سألكم إلو زار كلهم تيجي حيل منفس قدس سلسة ملأ أتمنفس قدس كعبرت يحيلوا بقى أبقى إني بقى سي كلاتهم كم بقى كم إنجرا خوين ترايو شعو أنت بلنا على أملاح لبهم تتنكفل سلسة الشيخ أنا من مسيهم نابقوي تعمسيهم سلازي وانجل كنسب بخلنا وي أبي هو كن ما لالس كلنا كل جزء منفس قدس زين من لا أنت خوينات سمعت منفس قدس زي اللي ونا خوينو هو أنت كرونا كتسلشونا كن داخمينا تسفحن قارصينا كن فرحينا سلمس عيناون مهنياتو أنت تمليئها والحنت بارو تخوين وش تخاسي سلمس عيخا سل هيوت كنابرخا سل زلخاي هيوت سل زمس كناتات سل كله أنت عايز جبرك يفرار حكا تفرح بك هم عبل بحري نجو أنت يكون كان نتدافع فأخذ خيل مالتي سلازي يسكرسس إذا سلاز فلات أنت هيلو أم مدري خلوهم أنت يلي يكميو حالي يلي يكميو أم مدري خلوهم مساخم كوينو زمالالس زبرتعكم زت أنا نعكم نوشتكم بحوز زمل أنت يليكم منفس قدس يليكم إذا منفس قدس كي تقبلكم كي توصل بزي منفس قدسون كتسلطوا أي تخل إنهم يلوا سمع أملاح يبارس لذي أبزم مدك الملالس كلنا
كل جزء منفس قدس كنملأ علنا حواريكم يرم دحرز منفس قدس سمالو انترينا بقولوا حوارات نميسهم كاي يصلون يرم حيل منفس قدس تيجبروا يقبلون يرم سم أملاح نزل على من بارا لازم حوار باولس انتي لنا أبو فيليب معرف 4 تقص 3 بتحيل الزبني نخلو انتي جبرة أخوله رأيو بزي كريستوس بزينا إجزابير حيلي نحنا أول حانت نجبر نجر يلا بت كريستوس زبنا حيلي بتي كريستوس زبنا منفس جنا نخلو انتي نجبر إنا نخلو إنا نزمت سنا براديو نزمت شجر نزمت سما كراديو نخلو نجر انتي جبرنا نخلو إنا بقى بس جانا جنا بحيلنا بعقمنا بجنزمنا بحافتنا بفلتنا بتبابنا كن كله عين خديننا حنت النخل الله من قد عبد الملك المالاس كنا نقول نكون سعره له النخل من قد تايم بناي إكزابير منفس قدس حيلي بناي كريستوس حيلي نانت نقبل نخلو نانت نقبره نخلو سمع أملاح نزل علم يبارا عبد زكرياس ترينا تنبي زكرياس معرف 4 تقصي شديشن شوعات ترينا زقرم قالالو بتعمي دست ولا نقاليا منياتو معرف 4 تنبي زكرياس معرف 4 تقصي شديشن شوعات ترينا سب بقلصمن بحيلون بخلوتون زسعر يمسلو جن اتحيال انت يخون كلنا نرئي كدكم اتحيال انت يخون كلنا نرئي تسفخ وارد اتحيال انت يخون كلنا نخل مسلكم نرئي مسل كموت نرئي مالتي منياتو زدقفو زحجزو زبرتو حيل يلن منيات ابز مدك تمالس كلها بسغاخان بحيلخان بجنزبكان كتسعر ايتخلنيخ كفو زخونه منفس زخونه سيطان አሉ ንዑ ስዕሮ ተሆን ካብ በመንያ ተስዕሮ በናይ እግዚአብሔር ኃይል ስጋ ድኹም ይሁን ግዜ ስለዚህ አብ ዘካርያስ ትንቢ ዘካርያን ተሪና ተይብላሎ ሽዑንሱ መለሰ እዚ እቲ ንዘርባቤል ዝኸውን ቃል እግዚአብሔር እዩ በመንፈሰይ እንበር ብኽእለትን በኃይልን አይኮነን ይብል እግዚአብሔር ጎይታ ሰራዊት አታ አቢ ከረን መኒኻ አብ ቅድሚ ዘርባቤል ጎልጎል ክትኸውን ኢኻ ጸጋ ንዑኡ እና ተባሃለ ክጭደር ከሎ ነቲ እምኒ ርእሲ ከውጽኦ እዩ ኢሉ ነገረኒ ስም አምላክ ይባረክ ስለዚህ በኃይልን ብኽእለትን አብ ቅድሚኻ ዘሎ መከራን ሽግርን አብ ቅድሚኻ ጎበዝ ኾነካ ነገራት አብ ቅድሚኻ ዝኸልከለካ ንኸይትስዕር ንኸይትባረኽ ንኸይሰልጠካ ንኸይቀናዓካ ዝጋርደካ ዘበለ ኃይሊ ብናይ መንፈስ ቅዱስ ኢኻ ስዕረት ክእል እምበር በኃይልን ብኽእለትን ክስዓር አይክእል ወይ ብጥበብካን ፍልጠትካን ክትስዕሮ አይትኽእልኒኻ ወይ ብገንዘብካን በሃፍትኻን ክትስዕሮ አይትኽእልኒኻ ምክንያቱ ስጋ ስለ ዝኾንካ ነዚ አብ ቅድሚኻ ኮይኑ ዘሸግረካ ዘበለ ኩሉ መንፈሳዊ ኸውን ክእል ምድራዊ ኸውን ክእል ብናይ መንፈስ ቅዱስ ኢኻ ትኽእሎ ምክንያቱ ቃል አምላክ ዛረበና ከሎ በኃይልን ብኽእለትን አይኮነን ብመንፈስ እዩ እዚ ቅድሚኻ ዘሎ ጎቦ እንተኸውን ጎልጎል ክኸውን ስም አምላክ ይባረክ ስለዚህ ህዋቴ ኩሉ ግዜ አብ ህይወት بناي منفس قدس حيل كنمالالس علينا قال املاك زاربنا خلو منفس قدس انتي دلوي سغاغنا دخوم يبلنا اسم املاك يبارك منفس قدس كل غزي دلوي ابي لو خنلو قال كل غزي زلو انت تصوي خايو يمت زصمنتو نابا يمصامو كاب كبدو رواتات ما هيوتا كوني كو حزي زبل سلازي ولا امنت زبلنا كلاتنا كل غزي منفس قدس يلينا كنصوع خلنا يملعنا تبعنا خانت بمرحيتو خن مالالس كلنا تمني سغاون كمان عين فصمنينا سم املاح يبارك اونجيل يوحنس معراف شديشن ترينا تقسي سوسان سلسن ترينا انت يزبلالو منفس هياو اونجيل يوحنس معراف شديشن سوسان تقسي سوسان سلسن امودات الله منفس هياو زجبر سجاس قال أقوى أيتأكمني إذن أنا زنقولكم قالت منفس ين هيوتون ين سمع أملاح يبارك سلازي أنت يقولنا له منفس ين تزجبر هيو زجبر زبرت زي حيل زي سقم زي اللوت زي حدس زي قدس سجاجن ولا حد يتأكمني سجاي سلازي المنفس هي زجبر سلازي نزه هي زجبر منفس نوع كل جزء ملأنا بقى لو خلنا منياتو معاتاوينا منفس قدس ملأت يلينا
ምንያቱ መጽሐፍ ቅዱስ ክዛረበና ከሎ ኣብ ኤፌሶን ተሪኢና ምዕራፍ 5 ተሪኢና ጠቕሲ 18 19 ተሪኢና ንሓደድኩም እናተዛራረብኩም እንታይ ይምላእኹም ይብለና መንፈስ ቅዱስ ይምላእኹም ይብለና ሕጂ ኩሉ ግዜ መዓልታዊ እንታይ የለና መዓልታዊ መንፈስ ቅዱስ ምልአት የለና ኣብዚ ምድር ክንመላለስ ከለና ብዘይ መንፈስ ቅዱስ ንገብሮ ነገር ወላ ሓደ ነገር የለን ብጣዕሚ ህይወታይ ከቢድ ስለዝኾነ ኤፌሶን ምዕራፍ ኤፌሶን ምዕራፍ 5 ጠቕሲ 18 19 ስም ኣምላኽ ይባረኽ እንታይ ዝብል ኣለዉ ዝርገት ኣለዎ እሞ ብወይኒ እንታይ ትግበሩ ኣይትስከሩ ግናኸ ብመዝሙርን ምስጋናን ብመንፈሳዊ ቅኔን ብልብኹም ንጎይታ እናተቃነኹምሉን እናደረስኩምሉን ንሓድሕድኩም እናተዛራረብኩምን መንፈስ ይምላእኹም ረዮም ንሓድሕድኩም ሕጂ ንሓድሕና ቃል ኣምላኽ ክንዛረብ ከለና እቲ ቃል ኣቀዲመን ዘንበብኩ ወንጌል ዮሃንስ ምዕራፍ 6:33 እዚ ነግረኩም ዘለዎ ቃል እንታይ ኢሉ መንፈስ ህይወት ይብለና ምሽ እዚ ቃል ሓቂ ክንሰብኽ ወይ ክንዛራረብ ከለና መንፈስ ቅዱስ ንኩላና ኢና ነቲ ሰብኽን ነቲ ሰምዕን መንፈስ ቅዱስ ታይገብር ይመልአና ንምላእ ማለት እዩ ስም ኣምላኽ ይባረኽ ሃሌሉያ ስለዚ ዝርገት ኣለዎ ብመስተ ኣይስከሩ እንታይዳ ንሓድሕድኩም እናተዛራርኩም እናዘመርኩም እናተቃናኹም ንጎይታ እንታይ ይግበሩ መንፈስ ምልኣኹ እዚ መንፈስ ታይጣመና መስልኩም በቃ በመንፈስ ቅዱስ ክንምራሕ ይጣመና በመንፈስ ቅዱስ ክንማላልስ በኃይል መንፈስ ቅዱስ ክንማላልስ በትብዓት ክንማላልስ ይገብረና መጻኢና ብሩህ ይገብረና መንፈስ ቅዱስ በቃ ዘፍራሕና በቅድሜና ኣይክህሉኒ እቲ ኩሉ ዝኽእል መንፈስ ቅዱስ ማዕሞ ኣምላኽ ይተርፈ ዝምርምር መንፈስ ቅዱስ ምሳና ስለ ዘሎ ኩሉ ግዜ ንጾምኦ ስለዘና ኩሉ ግዜ ኣባና እንታይ ይገብራሉ በብደረጃ ዝመጽእ መንፈስ ቅዱስ بعد ጊዜ ኩሉ ህላውነቱ እንድተገሊጹ ማንም ደው ክብል ዝኽእል ኃይል የለን ግን ንእሽተይ ፈይ እንዳገበረ ታይገብረና መስልኩም እቲ ናቱ ህላውነቱ ነሰማዕሮ ምክንያቱ ኣብ ቅድሚ ህላውነት ኣምላኽ ማንም ደው ስጋ ዝለበሰ ደው ክብል ኣይክእልኒ ደው ክብል ተኮይኑ ክመውት ኣሎ ክመውት ወይ ከዓ ክመክኽ ፀሓይ ተቐሪባ ቅድሜናሲ መኽኺና ንብለካ ከምኡ እዩ ዝኸውን ማለት እዩ ስለዚ ኩሉ ግዜ ብመንፈስ ቅዱስ ክንምላእ ከም ዘለና ቃል ኣምላኽ ይዛረብ ሃሌሉያ ስም ኣምላኽ ይባረክ ኣብ ተሪኢና ቀዳማይ ተሰሎንቄ ምዕራፍ 5:19 መንፈስ ታይ ትጎሪ ለና ኣይተጥፉ ቀዳማይ ተሰሎንቄ ምዕራፍ 5:17 ደስ ብላሎ መንፈስ ኣይተጥፉ ምንያቱ እቲ ዝድግፈና ንስ እዩ ኣነ እንተኸድኩ ይሕሸኩም ኣነ ተዘይኮድኩስ እቲ መጻናናይ ኣይክመጽኒ ኣነ ተኸድኩ ግን ንዕኹል እኸልኩም ንስና ኩሉ ሓቂ ክመርሓኩም ንሱ ከጻናናዓኩም ከበርታዓኩም ከዘክረኩም ክምህረኩም ከጸልየኩም ብዙሕ ነገራት ክብል ኮለ ኢየሱስ ክርስቶስ ማለት ስም ኣምላኽ ይባረክ ስለዚ ዛስ ዋይና መንፈስ ቅዱስ ከነጥፍ ከም ዝየብልና ኣብ ቀዳማይ ተሰሎንቄ ምዕራፍ 5 ጠቕሲ 19 ተሪኢና እንታይ ዝብላሎ መንፈስ ኣይተጥፉ ንሱ ደጋፊና እዩ ንሱ መራሒና እዩ ንሱ መምህርና እዩ ንሱ መጸናንዕና እዩ ንሱ መበርትዒና እዩ ንሱ ናብ ኩሉ ሓቂ እንታይ ዝገብረና ዝመርሐና እዩ ንሱ ካብ ሓጢአት መንገዲ ዘበለ ካብ ክፍኣት ዘበለ ካብቲ ንኣምላኽ ዘይኽብር ዘበለ እንታይ ዝገብር ዝሕልወና ዝካነኸና ኖቕታ መንገዲ እዚኣ ዝብለና መንፈስ ቅዱስ እዩ ንዑ ገዲፍልና ኣነ ተኸድኩ ይሕሸኩም ክብለና ከሎ ኢየሱስ ክርስቶስ ኣብዚ ምድሪ ናብ ኩሉ ሓቂ ክመርሐና ዝኽእል ካብ ክፉእ ክሕልወና ዝኽእል ሓይሊ መንፈስ ቅዱስ ምሳና ስለ ዘንበረ ኣባና ስለ ዝቐመጠ ስም ኣምላኽ ይባረክ ስለዚ እንታይ ዘለና መንፈስ ቅዱስ ከነጥፍእ ከም ዝየብልና بمنفس قدس كنملا كم زلنا بزي منفس قدس كحنت كو هنجبر عين خلينا السجانا انت يدخومي بقى السجانا كل جزء زحسبه كوفي كل جزء تاي زحسبه كوفي لازم رومي صحافي ون حوارب اولس انتهي لنا له راح افتقت انتهينا بزعبا منفس قدس زقرم قال اقول له انتهي لنا له اسم املاح نزل عالم يبارك معرف 10 رومي انتهينا تقص 10 حاله او انتهي لنا له بمنفس تقاطعوا لي إزبلنا أبو بوليس يتمسويس ورتك تايكون يندل ورتك تايكون يكالاتسال بك عيطفاي عيطفني يتمسوات بكل كل جزء انت كالاتسال يند نحن كل جزء انت هنقبرلنا بمنفس كنكالاتسال كم زلنا أب ملأتي باولس ناس رومي معرف 10 تقصي كاب 10 حدا جمينا كتاب
ያ ተወሳ 11 ተቢና ተብላሉ መጀመታ ታይሉ ንምትጋህ አይተሃከዩ በመንፈስ ተቃጸሉ ንእግዚአብሔር ከአገልግሉ ራይ ንምትጋህ ምትጋህ በመንፈስ ታተሆናለካ ተቃጸለካ ሽዕንመን ንጎይታ ተገልግሎ በዚህ መንፈስ ቅዱስ በዚህ እግዚአብሔር መንፈስ ቅዱስ ንአምላክ ተገልግሎ አይተኸንያ በመንፈስ ይዝግልገል እግዚአብሔር አምላንታይ መንፈስ ስለዝኾነ ወላ ኢየሱስ ክርስቶስ ሚልዎም ኃይል ክሳብ ተቀበሉ ካብ ኢየሩሳሌም ከይትወጹ ሽዑ ኃይል ምስተቀበልኩም መንፈስ ምስተቀበልኩም አምላንታይ ከተገልግልዎ እዮም كسب وصل مدرتها تقولي مسكرك تخوني سم أملاح يبار سلازي نحنا كل جزء نقعد صلينا كل جزء مسويتها أنت قلنا كحدث يزلوا كل جزء كقعد صلي يزلوا منفس قدس بحال كانت في ابننا منفس قدس كانت في مجمرنا متفق مع لسي بقى كذا دوق صغرنا نحز بقى زي احنا بقى نسمع أكلنا نحزين ملوخينا أنت خول مسيلكم هو تيسل شونا تسفعنا نقرص من يتأسيو خدق فنا زخل نسيو كمرحنا زخل من يتأسيو كتأنا نعنا زخل أسيو كتألينا نغل سجع دخومي بقى ولا حنت تقبرك سلام منفساو نجا ولا حنت زرود دق نجريل مستنا إجزابي نجر أنت أريز خي أبجلات ترينا معرف حموشة صارهم بالكم بقى هنودنا جلات معرف حموشة ترينا في بمنفسن ممرحن بس جا ممرحن زلوا إذا أنكم كأتم صارتم محانم أبجلات صبوا جرو تزاري بنال ناس واحد حد يهون مرزلنا وي بس جا ممرح ويك بمنفس قدس كنمرح لنا نعنا هتعملنا جن بمنفس قدس كنمرح تزبلت أي جلات معرف حموشة ترينا تقصي عساش دي شيء جميل خم بالكم أنا سبلالو بمنفس سما على السؤمات من السجع أكتفت سمني خم بلاكم على ري بمنفس مملع سوي بمنفس مملع أنت يحجزنا تمني السجع متى كين فتسب حتى متى كين جبر أنت أرك على أملاخ أنت أرفع الأملاخ متى كين خيد أنت يتقمنا منفس كرس مالتيو كابس كله يحلونا بقى بتصدق من جدي بتحكم من جدي يمرحنا مالتي سجانة تمس منفس تسعرر يمنّي بلالو منفس هو نتمس سجانة تسعرر يزمنّي نتدلي وما أنت خيط جبرو زي أتوم ما تسعررتيه منفس قدوس سجاو نجار أيفتوني تسجاو خا منفس قدوس فوت ونجار أيفتوني كل شيء ما تسعررتيه حج سجال لنا مش منفس قال حجي نحد يمكن مريض لنا نت منفس قدوس أنت مريضنا جنا أملاخاوي نجاراتي كاري الناس خل أملاخاو نجاري كمهر الناس خل كاب حاجات كن في اللي حجزنا ويكرد الناس خل أبكر مينا زلوا نجارات ولا جوا يخون الجوخة تقولوا إيها إيز بلنا بقى نتو جوا زخون الناس تيز جبرو قول ميراز جبر حيل منفس قدس زيو نعنا تيز جبرنا كسامود أتا كسبتا منجستنا نأتو كبسحنا كرد عنا زخل سب أملاح نزل على ميبارة شو تقصع شو من تايلو بمنفس أنت تمرحهم جنا تحت حقي أيكونكم بمنفس تتمرحنا حقي أنت قبرناني أي جزء عناني منيتو بمنفس زم على السب نحق أنت قبري شعير وي يفوت سموي سم أملاح نزل على ميبارة شو أنت تايلو تقصع ستة شعات تجبر سجا جهودي ونسخة منظر رخصة عبدان أملخوت أنقلات اللي باسي كأني قطع شارع مفللاي زرقرق كنعت قتلت السخران وايلا كم زمسله كالوني اتم كم زمسله زغبرون منجست املاك كم زي ورسوا كم تقلم زبلكو اقدم ابلكم الله ስለዚህ እቲ ናይ ስጋ ግብሪ ካብ መንግስት አምላክ እንታይ ዝገብረና ካብቲ ነፍቅሮ አቦና እንታይ ገብረና ዝኽል ክፈለና ዝኽል ከጥፋና ዝኽል ስለዚህ ኢና ኩሉ ግዜ መንፈስ ቅዱስ ክንምላእ ዘለና ንብሎ መንፈስ ቅዱስ ክንምላእ ተኮይና አንጻር ናይ ስጋ ኢና ንኸይ አንጻር መወዳእታና መንግስት አምላክ ስም አምላክ ይባረክ ሽቆጽሉ እንታይ ይሉለው መስሉኩም ስም አምላክ ይባረክ ተቀሲ ኢስራን ክልተን እትፍረ መንፈስ ግና ፍቅሪ ሓጎስ ዕርቂ ዓቅሊ ለውሃት ሕያውነት እምነት ህድአት ያእኽለኒ ምባል ነዚ ከም ዘምሰለ ዝጻረሩ ሕጊ የልቦን እቶም ናይ ኩርሰ ዘበሉ ከዓ ነቲ ስጎ ምስ ናይ ፍትወትን ትምኒቱን ሰቂሎሞ እዮም ህይወት ብመንፈስ እንተ አልያትናስ بمنفس كان نملالس سم أملاح نزل علم يبارك ስለዚህ መንፈስ ቅዱስ እንታይ ብለና ሎ በመንፈስ ንማላለስ
بمنفس أنت تمالاليسنا تمني سجاي كنفتصمينا بمنفس أنت تمالاليسنا تسفى عين قارتنينا بمنفس أنت تمالاليسنا عين فرحنينا بمنفس أنت تمالاليسنا كنت أنا نعن كنبرتعنينا بمنفس أنت تمالاليسنا نسألعتنا أنت هنقبرمينا كنسعرومينا سألعينا منيو سيطانا أجاننت منافستي إكين بمنفس أنت تمالالينا مس إجزابير أملا حبرتنا أنت خوني صبق خوني بمنفس أنت تمالالينا كم فقر أملاخن كم حسب أملاخن تهنقبرينا كن مالالسينا مالال سم أملاخ يبارا سلازي كم تقوليتنا مدحنا يسوع زبالو أبو وانجلي وهانس معرف أسد حمشة أنت رأينايو بزي باي حنتي كتقبرو عاي تخلنيو بزي يسوس حنت نجر كنجبر عين خلن إينا سلازي أبوتاتنا أنت يقولوا كوي موعال كساد محازي يقولوا كاب كلل موعال كاب شون كلل مبان أنت مقبار تارجت محاز مالتي سلازي تارجتنا هأمنيو كريستوس كأتاي لنا منفس أملا كل أخلكمي نسو تاقبركمي ناب كل حق مرحبكمي ويتايس يبارك نسألي